دادے نے تیوہ کنے، یعنی ای ہندن پاوک، نی ہندن پارسا کیسا۔ ہاں۔ ہاں۔ دادے تیوہ نے انعام ٹی، یعنی ہندن پار ٹانڈو، ٹوپی ٹانڈو۔ ہاں۔ ہاں۔ دہن مننگ کپک نے؟ ہاں۔ پا بھلا چھیلو بدی چھیلو کا، کتو بدی چھیلو کا، چھیلو بدی چھیلو کا، کتو بدی چھیلو کا، چھیلو بدی چھیلو کا۔ ہاں، ہاں۔ کپنے سمجھنگ نے؟ ہاں۔ ہاں۔ زبان نے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ کون اللہ مدد ایتے نے۔ ہاں۔ دعا کسی کے۔ دعا اللہ، اللہ مدد۔ یعنی سوال ہندادے کہ یعنی نا لمہ نا چنا ءِ، باوہ نا نی مار ءِ، نا نئے ایلم مریک، نا ایڑ مریک، او انت سے، او دیر سے۔ لمہ نا نے بھی مس، باوہ نا نے بھی مس، نئے نا ایڑ مریک، نا ایلم مریک، او دیر سے۔ لمہ باوہ نا چنا مس، گو ایلم ایلم کو مرو۔ تو متو نا ایلم نے مفک، ای پا نئے نا ایلم، نئے نا ایڑ۔ سوچ ورک او دیر سے نا۔ ہاں۔ سمجھے ٹی بفک۔ واللہ سوچے۔ جوان جان۔ دہن پاننگ کروس، ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ہندن پاننگ کیسہ۔ خبر ءِ؟ او کوا؟ یہی بان سیٹ کنا ڈبہ۔ ہاں؟ دہن پار پارے شوق کے شوان پاش کرے، کنے خنا تینے گڈی، تینے گڈی کرے، تینے خنا تینے گڈی کرے، کنے خنا تینے گڈی کرے، ہندن پارک۔ ہندن جلدی جلدی پارک۔ ماشاءاللہ نا انعام ءِ نے در کن، بسم اللہ، کا ٹھنڈا کس کن سب جوس سے ہو۔ سوال اس کے ونے دادے انعام ٹی چوڑنے۔ یعنی سوال دادے نا لمہ نا نے باوہ نا نے چنا ءِ، نئے نا ایلم ءِ، نئے نا ایڑ ءِ، دادے چاس سمجھس کہ نی بر دیر اس۔ ارے نا لمہ باوہ نا چنا ءِ۔ کہ یعنی نا لمہ نا باوہ نا چنا ءِ، نئے نا ایڑ ءِ، نئے نا ایلم ءِ۔ او سمجھ ٹی نی بریک، او دیر اسے۔ سمجھ ٹی بتو۔ ہاں؟ گڑا سوچ کر نا۔ سوچ یار، مسڑ۔ بھلا ایت خبر، کورنگا کہ ارے، خنی آڑان کمچی ہم خواہو۔ کورنگا۔ ہو؟ ہاں جی، ہاں۔ سوال کنا دادے۔ جی، جی۔ نا لمہ نا نے باوہ نا نے چنا ءِ، نئے نا ایلم مریک، نئے نا ایڑ مریک، او دیر اسے۔ جی۔ او نا انت مریک، نئے نا ایڑ ءِ، نا ایلم ءِ، او دیر اسے۔ کنا۔ ہاں؟ کنا غریب۔ غریب نا۔ نا باوہ لمہ نا چنا ءِ، نئے نا ایلم مریک، نا ایڑ مریک۔ ہاں، او نے۔ ہاں؟ نا ایلم ءِ، نا ایڑ ءِ۔ بروئی ٹپر۔ اچھا۔ انت زبان چا، سندھی چاسہ؟ سندھی چاہے، سندھی زبان۔ ہاں، سندھی زبان چاہے۔ سندھی، آیوں بھی سندھی۔ ہاں، چاہاں تو، ہاں، تنهنجو ماء جو پيءُ جو ٻچو آ، لیکن تنهنجو نه ڀاءُ ٿئي ٿو نه ڀيڻ، اهو ڇا آهي؟ اهو ڪير آ؟ منهنجو ڀاءُ هڪڙو گذاري ويو، باقي هڪڙو آهي، باقي مان گذاري ڀلا ائين نه چئو، ڀلا اهو تنهنجو سمجهه ۾ نه آيو۔ جي۔ ڀلا ائين چئو، ٽيٽو چڙهي توت تي، چوپڙي ٽيٽا توت کي، ٽيٽو چڙهي توت تي، چوپڙي ٽيٽا توت کي، چئو نه۔ تو پوءِ به ڏيائي نه، هي انعام ۾ ڏيائي ٿو۔ بس الله توکي قبول ڪندو، مان محتاج کي اهڙو چئو نه، محتاج نه آهي، الله کا تو ڪندو، محتاجي نه آهي، چئو۔ ها، ائين چئو۔ جهڙو حساب سان ڏين ٿو نه، الله تعاليٰ قبول ڪندو۔ ادا سوال دادے، ای سوال کیوہ نے۔ جی۔ یعنی نا لمہ نا چنا ءِ، باوہ نا نے مار ءِ، نا نہ ایڑ مریک، نہ ایلم مریک، دا دیر اسے، دانا سوال ءِ کنے پار معلوم کرک۔ سوال۔ سوال ای ہوا، سندھی ۾ چوان۔ ها۔ تنهنجو ماءُ جو ڄڻ سمجهه ته ٻچو ٿيو، پيءُ جو پٽ ٿيو، تنهنجو نه ڀيڻ ٿئي نه ڀاءُ ٿئي۔ منهنجو؟ ها۔ نه ڀيڻ ٿئي نه ڀاءُ ٿئي۔ ها۔ اهو تو زور کان ڳالهائي۔ سوچان نه۔ ها، سوچ، سوچ نه، ڀلي تو جهڙو جواب ڏيئي سگهي ٿو۔ نه، اهو ته غلط سوال آهي۔ غلط نه آهي۔ ها۔ غلط نه آهي، بلڪل۔ اهو تون سمجهين ٿو الائي دل ۾ ته گار آ الائي ڇا؟ هونئن ته هر مسلمان ڀاءُ ئي آهن۔ دا براہوئی ولدا پاونے، یعنی کھورنگا بندغ کمچی ءِ خنی آڑان امر خواہے، جيڪي انڌو آ، انڌو جيڪي اک واري کون قينچي گهري ڪهڙي نموني سان؟ انڌو اک واري کون قينچي هائو، گهري۔ قينچي گهري ڪهڙي نموني سان؟ بس، اشارو ڪندس۔ هاڻي مان توکان جيئن مان جيڪو لفظ چوان ٿو، توکي ائين چوڻو پوندو. هاڻي تون سنڌي آ، مان بروهي آ، پر مان کي ڦاسائڻو آ توکي. هاڻي مان توکي چوان ٿو، تون چئو، جلدي جلدي چئو جا. چئو، ٽيٽو چڙهي توت تي، چوپڙي ٽيٽا توت کي، ٽيٽو چڙهي توت تي، چوپڙي ٽيٽا توت کي. اهو وري ڪيئن آ؟ چئو، ڇيلو وڌي ڇيلو کان، ڪتو وڌي ڇيلو کان، ڇيلو وڌي ڇيلو کان، ڪتو وڌي ڇيلو کان، ڇيلو وڌي ڇيلو کان، ڪتو وڌي ڇيلو کان. چئو نه، جلدي جلدي چئو نه. مان کي به ڀلائي، مان توکي ڀلائي. اهو مان کي نه اچي ٿو، يقين ڪر. ٽوپي وارو سمجهندي نه، ها، هاڻي اهو ته، اهو ڪري ڏيندي نه. ها، اهو ڪري. هاڻي جيئن مان چوان ٿو، ائين چئجان، ها. ها. هاڻي مان انهي جيڪو ڳالهه توکي جيئن مان چوان ٿو، توکي ائين چوڻو آ، ها؟ ها۔ ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي۔ نه، نه، ائين چئو، مان چوان بس ڪيا پوءِ۔ ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي۔ ايترو چئو جلدي جلدي۔ ٽانڊو ٽوپي، ٽانڊو نه، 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 ائين نه، جيئن مان جيئن چوان ٿو نه۔ ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي۔ چئو نه۔ ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي ته ڪيون ٿا اسان؟ جيئن مان چوان ٿو، توکي ائين چوڻو آهي نه۔ ڦٽ وارو لفظ اچي نه۔ ها؟ ته توکي زبان ناهي ڇا؟ زبان آهي۔ پوءِ زبان سان۔ ٽوپي، ٽانڊو ٽوپي بس۔ بابا، ڏند جو به ضرور ناهي۔ هاڻي ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي، ڀلا آهستي آهستي چئو۔ ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي بس۔ اهو ئي ڪرڻ نه۔ ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي بس۔ نه، نه، ائين نه ٿيندو آهي يار۔ ها، ائين ٿيندو۔ ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي، ٽانڊو ٽوپي۔ سوال اس کیوہ یعنی، سوال دادے کہ نا لمہ نا چنا ءِ، باوہ نا نے مار ءِ، نئے نا ایڑ ءِ، نہ نا ایلم ءِ، دادے رسے، دادے۔ کنا لمہ نا چنا ءِ۔ ہاں، باوہ نا نے مار ءِ۔ باوہ نا کنا نئے نا ایڑ مریک، نئے نا ایلم مریک۔ نئے کنا ایڑ مریک، نئے کنا ایلم مریک۔ ای مچہ کروٹ زوران کا ہیت کر۔ ہو ماما، سوچ خلین نہ، اسہ سوال اس کریس۔ ہو۔ لمہ نا کنا چنا ءِ۔ ہو۔ باوہ نا کنا مار ءِ۔ ہو۔ نئے کنا ایلم ءِ، ہو۔ نئے کنا ایڑ ءِ۔ ہو۔ دہنو کس۔ خدا نا مخلوق آ مو جن اس امر دا پارینے معلوم کرینے کہ لمہ نا نے چنا مس، باوہ نا نے مار مس، نا ایڑ ایلم مننگا، داسہ نی پاسہ دا دہنو کس افک، انتئے افک؟ تو ہاں، نی دا ارے نہ تو مس۔ سوچ، سوچ۔ لمہ نا کنا چنا ءِ۔ ہاں تو مس۔ باوہ نا کنا مار ءِ۔ ہو۔ نئے کنا ایلم ءِ، نہ کنا ایڑ ءِ، دا امر چنا اس تو مس۔ تو مس چنا بھی مس تا، ارے چنا تا مس، چنا۔ چنا سے تا۔ سمجھس؟ نا لمہ باوہ نا چنا مس تو چنا اس تو ارے نا۔ صرف نا ایڑ ایلم مفک، دا پانہ کہ نا سوچ ٹی بریک کہ دا دیر اسے۔ دا جن اسے، خدا نا مخلوق اس، مو پین۔ جن، جن وایا من نا لمہ باوہ نا۔ تو گڑا دہن چنا نہ کنا لمہ نا، کنا لمہ نا نا چنا ایڑ ایلم مفک، نا ایڑ ایلم مفک، دا دے پارہ۔ واہ، دا سوال سمجھداری، دا سمجھ ٹی تلپک۔ بھلا دا تو او دے الے، چلو او سمجھ ٹی نے بفک، دا دے پار۔ کھورنگا کہ ارے، خنی آڑان کمچی امر خواہو۔ کھورنگا؟ ہاؤ۔ کنچی کنے۔ کنچی دو کرو۔ والا پین امر کو۔ تو کنچی دون خواہو۔ دون کرو۔ دون کو پین امر۔ دون دون کو۔ داسہ دون پار بھلا۔ ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ہن پار۔ ٹانڈو ٹوپی۔ ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ٹانڈو۔ سوال ننا دادے، یعنی نا لمہ نا چنا ءِ، باوہ نا نے مار ءِ، نئے نا ایڑ ءِ، نا ایلم ءِ۔ لمہ نا چنا ءِ، باوہ نا مار ءِ، نئے نا ایڑ مریک، نئے نا ایلم مریک۔ ہم ایلم۔